محمد نظيف، ممثل ومخرج مغربي. سعيد بتواجدي هنا في الناظور ضمن فعاليات المهرجان السينما للذاكرة المشتركة في الدورة ديالو الثامنة. سعيد هذه المرة بتواجدي كعضو لجنة تحكيم الفيلم الطويل. هي كذلك مناسبة للقاء لتبادل الأفكار مع محترفين وسينمائيين ومخرجين مهتمين لا من الناظور ولا من خارج الناظور. فرصة كذلك لمشاهدة أفلام تهتم أساسا بالذاكرة المشتركة وكذلك بحقوق الإنسان. سعيد كذلك المشاركة في محاضرات اللي كانت، خصوصا المحاضرة حول السينما وحقوق الإنسان. يعني برنامج غني. كنت كذلك سعيد البارح في الفيلم المغربي اللي كانت القاعة ممتلئة عن آخرها، فكنتمنى كنتمنى أن الجمهور الناظور يفرح كذلك بأفلام أخرى، لأن فعلا احنا في حاجة أننا نشوف صورتنا من خلال أفلامنا، ولكن كذلك في حاجة أننا نفتحوا على سينمات أخرى وعلى تجارب أخرى. هو الآن أصبح اهتمام من خلال على مستوى الدراما من خلال القنوات الوطنية اللي كتنتج، خصوصا بالنسبة للقناة الأمازيغية، ولكن فعلا خص الاهتمام أولا، أو خص البداية والانطلاقة تبدأ من المنطقة، تبدا الفكره او الكتابه او الانتاج، خصوصا الانتاج، لان المشكل ماشي في لقاءات مع ناس، ماشي في فكره، ماشي في المشكل هو مشكل الانتاج. هذا دليل على ان ما بقاش واحد بين قوسين واحد التهميش، او لان ما ممكن ما ممكن يخدموا المنطقه الا ابناء المنطقه. اللي مطلوب وهو تكوينهم، هو مساندتهم، هو دعمهم المعنوي، دعمهم الشخصي، بحضورهم في ملتقيات أخرى على أرض الوطن، مهرجانات وطنية أخرى في مناطق أخرى، التقائهم ولقائهم بفنانة أخرى، حتى التعامل مع تقنيين من الداخل أو من الجنوب. في هذا التعاون الداخلي، قبل ما نبداو نفكروا أننا نتعاملوا مع تقنيين ومع فنيين من خارج الوطن، هذا التعامل الداخلي ممكن إلا يزيد بنا القدام ويقرب ما بين الفاعلين السينمائيين في المغرب. لا، هو كيف ما أبناء الإقليم وأبناء الوطن، أبناء الإقليم خصوصا أو المنطقة، أنهم حقوا هذا المكسب الفني والسينما اللي هو المهرجان السينما والذاكرة المشتركة. فممكن أن قاعة تحقق هنا في الناظور، خسر الإرادة، وخصها إرادة من طرف أبناء المدينة، وخص كذلك إرادة سياسية، خص الناس البلدية والسياسيين، الممثلي الأحزاب هنا، والناس اللي ممكن يوقفوا، اللي كيهتموا بالثقافة، ممكن يوقفوا على أساس أن مثلا أحد القاعات اللي مغلوقة ولا مكان أرض البناء، وكيف ما تبنى المركب الثقافي، ممكن تبنى أو ترمم أو واحد الفضاء اللي يتحول لقاعة السينما، واللي تحول كذلك قاعة العرض بشكل عام، فيها كل الظروف المواتية لعرض مسرحيات، لعرض سواء فرجة حية أو أفلام سينمائية. هذا بالإمكان مساعدة وزارة الثقافة، مساعدة المركز السينمائي المغربي، لأن كاين إمكانية ديال دعم القاعات، دعم ترميمها أو بنائها. كاين كذلك البلدية ممكن حتى هي، لأن دورها كذلك، لأن الثقافة هو خدمة عمومية، وخص الدولة تقوم بهذا الدور هذا. طارق الإدريسي، ميس ناريف، ميس الحسيمة، سينياست، مخرج، منتج وسيناريست.
في نفس الوقت. نش مي رجال الناظور تمزقي الدورة مزقاروش شاكر داقس على حال 2009 من 2010 مرة الأفلامينو عذون ذانيتين والعامة وسير شي صفة سبيسيال وسير دقيق الممبر نجوري لا كومبوتيسيون دو كومونتير يجي الميدان تفهم هذاك بزاف وخدم هذاك 16 والعامة سبيسيال عاود يعجبها الحالة طاس بزاف سميزي شاكن نيل الأفلام مدو كارينو الفيلم مونسترز أكسر فوزي الفيلم الخميس 87 محمد بوزقو وسيني عجب الحالة طاس بزاف ونشي غنغي يجن المطلب نطلب تكون العام هو خصنا غير السينما كاري فوجيجن السينما بزاف اللي سينما ونشوف جوزي وذاني قاعد بدا خصنا نطلب الدوله مخزنه نلقى كاع نقص السينما كما نقص السينمات خصنا نشينا تكاز زاكن غير المبادره غنغيو ذان غاس الثمانيات غنغيو ذان تقل لي زانفيستيسمون يخصيو ذان عاود الناس مبريدين نستلموا بانه السينما ديجن لاندستري ديجن التجاره في الثمانيات الطاس المنايني تقادر شكون بزاف روح هذين غنغلي سينياس كاريف غنغيو غنغلي تكنيسيان كنت ورات تاثير غنخطا ولكن شو زمت سيور الانتاج نعرف برك غنغبو الانتاج بركي شنين نتمعاشوا واش مي قال الانتاج متى في ذين القاعات السينما ذين اللي فيستيفال ذين 8 فهمتي فرونتيد ولا مي قال الانتاج واش كاين شنين نتمعاش صنع شنين الدوله وذنبو انت شنين نتناضلوا حقا غنتناضل أكسل ريفمان قي المخرج السيناريست من فيلم مونسترز وسيغدن تيغا النظار هذا فيستيفال الذاكرة المشتركة باش أظن ريفيين أول مرة أظن الفيلم النغ ديجا دون عرض الدبارة المرة مش دوقي من ريفيين ينض يسنقل العرض انتتي سند الإهانة مش جماعة نشي خصها تركز دي سكي بوزيتيف بالنسبة لي شمي جام بوزيتيف هو الاكسبيريونس انزال فيلم النغ اكي مزيغن فيلم مزيغ تنزال اكي مزيغن بركي يعذو مش غادينا يعذو امريكان يعذو فرنسا يعذو الدول النغني ماشي يوذن الطاس ميتي لا كولتور ديفيرون شمار تيبو دي ادغال لي سوتيتراج دمانيني زعما شويه نحوج هذا سناورن توي وتركز بهم 100 حوايج سناور ماشي هو خيا مني توي عجباسن مارا ما نروح الجوائز نيويثاند وذن عجباسن التفاعل تواسنا في الصباح مش التفاعل توغان غنتاتي صراحه يستوي كلشي باسكو التواضع نيوذان القيم دي ثماث ني قبل طماط تصمد هذه سيقيم ذي الوقت هذه الصم دي نوفمبر ويوذان بدن 2 ساعتين على حال ساعه ونص اني بدن تفروجن والتفاعل اللي كيسكين يعني دي جوكس دي ضحاش ضحشن دي مارغان يعني دي مومون مارا ميتو بلاني في هذا السيناريو وشينا كيس بالنسبه لي دي ليكسبيريونس وتعيش شغله دي نيويورك دي فلوريدا دي كانزا دي شمشان نغني تغديش حاجه سبيسيال ستويا القاعات وغنغشاني خصيني وغنغشا يعني ركز نشخمنايا كثر شن حاجه نغني سيني وغنغشا و سيني البيزنس سيني الثمانيات بتغد الثمانيات باش نري واضحين سيني خاص غيزعمن صحاب الثمانيه ثقن هو الدوله ضغط دار الثقافه ضغط المسرح ولا كيس انه ماشي عاوتاني عاود شمارات يمكن شمارات نسقاقوا ذي ثواث ذي تجيبوا الثاني ذي غنسقاقوا سيني صحاب الثمانيه هاد كنسيني هاد التجاره ولا هنا دابا ازي صاحب حن الثمانيات وتجيكو شي الدوله قناه الكابيتاليزم تجيبوا ذي الشيوعيه انتوثيس ولا ذي وذن غاز هاد كنسيني ولا خص ديك سيني Bueno, soy Sandra Rojo, soy una antropóloga mexicana, vivo en España, pero trabajo en Marruecos. ¿Vale? Vivo, digamos, entre estos tres países y bueno, el festival me parece magnífico, ha crecido bastante en todos los sentidos y especialmente esta edición es muy profunda, muy interesante el tema de la justicia transicional, de los derechos humanos, pues ver diferentes casos, ¿no? Como el de Indonesia, el de Túnez, el de Marruecos mismos, América Latina, nos ha permitido y nos está permitiendo, porque todavía no termina, ver todos estos casos de manera global, ¿no? Para
ver cuáles son nuestras experiencias, compartirlas y también ayudarnos entre nosotros a hacerlo mejor, ¿no? Todo el tema de la reconciliación, del perdón, etcétera. Sobre una ciudad que no tiene un cine, bueno, que obviamente eso es una pena, ¿no? Y además que la gente está ansiosa por verdaderamente poder acceder a este arte, que no lo hemos visto cuando ha habido películas que han atraído muchísimo público. Es muy emocionante la cantidad, sobre todo de jóvenes, de jóvenes que se acercan al centro cultural para poder ver estas películas. Entonces eso dice mucho de la necesidad de que tengan un espacio para poder ver y para poder debatir. Afortunadamente he tenido la dicha, digamos, de trabajar con Tarek El Idrissi en el documental del RIF, y bueno, yo empecé a conocer este cine por Tarek, ¿no? Hace muchos años, cuando empezó con Arrash, y después el RIF, el viaje de Jadilla, etcétera. Entonces, bueno, conozco el trabajo muy cerca de Tarek, pero sé que hay otros trabajos y otros jóvenes que están haciendo cine Cinemassic, lo cual me parece pues magnífico, ¿no? O sea, desde cine de ficción hasta un cine casi antropológico, ¿no? Hecho por ellos mismos, que refleja bien su mirada por dentro, y no siempre estamos acostumbrados en esos países yo hablo también por México, ¿no? En un momento dado, ahora no, también hay un cine mexicano muy importante, pero antes, ¿no? Hacer siempre un cine visto desde fuera. Entonces lo bonito ahora y lo necesario era un cine visto desde dentro, y creo que se está desarrollando bastante bien y es muy prometedor. Mi nombre es Rafael Guerrero Moreno, soy periodista español, director de un programa de radio que se llama La Memoria, sobre la memoria histórica. También soy historiador y vengo aquí todos los años porque soy consejero especial del festival, y este año también soy presidente del jurado de documentales. Este año el festival creo que cumple su mayoría de edad, 8 años, ya son muchos años para un festival importante como este, que además lucha por los derechos humanos, y además este año ha sido muy completo porque ha conseguido aunar en torno al tema de la justicia transicional, pues un tema muy de actualidad que compete a todo el mundo, porque en todo el mundo hay procesos de justicia transicional, y también además ha conseguido traer aquí para darle un premio importante internacional al presidente de Colombia, Juan Manuel Santos, con lo cual que es un ejemplo de justicia transicional, porque en su país se está llevando a cabo, se firmó el acuerdo de paz después de 50 años de guerra civil, y con casi 300.000 muertos. Es decir, que estamos entonces en un festival de Nador que traslada al mundo un mensaje de paz, de democracia y de lucha por los derechos humanos. La primera vez que vine a Nador, al primer festival, fui también jurado de documentales, y también hice un reportaje para un periódico en Sevilla, y se titulaba Un festival de cine para una ciudad sin cines. Es decir, quería llamar la atención de que, bueno, qué sentido tiene un festival de cine en una ciudad donde no está acostumbrada a ver cine. Pero yo creo que todo este proceso desde entonces hasta ahora ha ido creciendo el festival, y bueno, unas veces en la carpa, otras veces en el centro cultural, otras veces en el hotel, pues ha permitido ver mucho cine en torno a una temática que cada año ha sido diferente. Otro año fue el tema de la mujer, este año la justicia transicional, en fin, temas muy interesantes, muy candentes, que interesan a todo el mundo. Bueno, yo creo que llegará el momento en el que Nador tenga un cine estable, un cine en condiciones, y seguro que no habrá que esperar mucho para conseguirlo. Je suis María Iglesias et je suis la présidente du jury de court-métrage du Festival de Nador. Et bon, pour moi, c'est très émouvant. Je suis très émue et très reconnaissante de participer, parce que être ici me permet de découvrir des films, des créateurs énormément intéressants, et de partager avec eux notre avis sur les grands défis dans le domaine des droits de l'homme. Je trouve que, étant donné que Nador a ce festival international de films tellement intéressant et prestigieux, ce serait évidemment très important pour la population locale d'avoir des salles pour pouvoir profiter des films. En plus, parce que j'ai constaté l'énorme intérêt de la jeunesse quand ils vont à la salle du cinéma et ils voient des films, notamment marocains. Alors oui, ce serait une énorme opportunité. J'espère qu'il y aura bientôt.